اڄ انسان انسان کي ڏيندو آ نه، اهو وري به چوندو مون کي ريٽرن واپس ڏي، پر اسان کان ڪوئي گهرندو نه، اسان کي ڏين ئي ٿا. جنهن مهل جو ڀڳت صاحب. ها سائين. هڪڙي راجا جي در تي ننڍي ٻالڪ هڪڙي نوڪري ڪندي، شادي ڪندي، راج محل کي صفا ڪندي، ٻوهاري پائيندي، فرش اگهندي. ٻالپن مان ٿي وئي جواني، جوانيء مان ٿي ويو ٻڍاپو، سڄي عمر ڪٿي ڏنئي؟ راجا جي گهر ۾. روز ٻوهاري چئين، جيڪو ايماندار نوڪر هوندو آهي نه، اهو سيٺ کي دل ۾ ويهجي ويندو آهي. ويهجي ويندو آهي. جيڪو ايمانداريء سان نوڪري ڪندو آهي نه، اهو سيٺ کي دل ۾ ويهجي ويندو آهي، چوندو آهي هي ته منهنجي پٽن کان به وڌيڪ آهي. صحيح ڳالهه آهي ڪنه نه؟ ته راجا چئي پيو هن سڄي عمر منهنجي گهر ۾ ڏني آ، ننڍي به ٻار هئي، اڄ ٻڍاپو ٿي ويو آ، پر منهنجو به هڪڙو فرض آ مان به هن کي ڪجهه ڏيان. هيرن جو ٿالهه ڀري ڪري جنهن مهل ان نوڪراڻيء کي ڏئي ٿو، گهر ۾ وئي هيرن جو ٿالهه، جنهن نوڪراڻيء کي هيرن جو ٿالهه ملندو اها ڇا ڪندي سائينء جو؟ شڪر ٿي منهنجا سائين. شڪر منهنجا سائين. اڙي اڄ مان ٻوهاري پارڻ واري اڄ هيرن واري بڻجي ويس، راتو رات ۾، ها. گهر جنهن مهل هيرن جو ٿالهه کڻي ٿي وڃي پئي. کڻي ٿي وڃي. ٻارن کي ڏئي ٿي پئي. اڄ ٻار خوش ٿي ڪري هيرن جو ٿالهه ڀريل ڀڳت صاحب. ها سائين. رٽن جنهن مهل ٻئي ڏينهن آئي، راج محل ۾ ٻوهاري پئي پائي. ڇا پئي ڪري؟ ٻوهاري پئي پائي. فرش پئي اگهي. راجا ٻاهر نڪري ڪري آيو. چيس ٿو اڃا تنهنجو پيٽ نه ڀرجو آ؟ ڪلهه هيڏو هيرن جو ٿالهه ڏنو ٿي مين وري اڄ ٻوهاري. چيس ٿي راجا تو مون کي ايڏو ٿالهه ڀري ڪري ڏنو آ، ڀلي منهنجون ست پيريون کائينديون نه تڏهن به منهنجو مال ڪونه کٽندو، پر جنهن ٻوهاريء جي صدقي تو هيرا ڏنا آهن اها ٻوهاري ڪيئن ڇڏيندس. ڏسو نوڪراڻيء جي سوچ ڏسو ڪٿي آ. تهڙي نموني اسان کي سائين سمجهائي ٿو، اري بندا جنهن توکي سائينء سڄو سندر سرير ڏنو آ. ٻه هٿ ڏنا آهن، چاهي ته هڪ هٿ ڏئي سگهندو آهي نه، ٻن پيرن جي بدران هڪ پير ڏئي سگهندو آهي، اري ڪڏهن ان جو به ته شڪرانا ڪر. ها ها نوڪراڻيء جهڙي ته عقل رک. چئي ٿي منهنجا سائين، چيائين جنهن در تان ڪوئي وڌي نه، جنهن در تان جنهن کي ڪجهه ملي، چيائين جيترو به انسان وڌي وڃي، پر پنهنجي اوقات ڪڏهن نه وسري. ها ها تڏهن به چيائين ٻار کي ڪوئي چاڪليٽ ڏيندو آهي نه ته ٻار به ڇا چوندو آهي رٽرن ۾ thank you. Thank you. جنهن جهولڻ اسان کي سڀ ڪجهه ڏنو آهي ڪڏهن ان جو به ته شڪرانا ڪر.